السلام علیکم دوستای گلی نازنین، چطور هستین؟ خوبین؟ خوشین؟ سلامتین؟ انشالله که جور صحتمند باشین، خوش خوشحال باشین. دوستای گلی نازنین، شب شم بخیر. چطور هستین عزیزا؟ خدای سلامتی جان جوری بیده. عزیزای دلباش، بابا جان، آتای جان، آقای غلامی، آرزو جان، کی یگانه جان هم یک سلام بیده، ولی دشم از اینجا موضوع برنامه رو میگی که چیز خبره. سلام دوستای خوب و نازنین، چطور هستین؟ خوبین؟ جان شم جور بخیر، اوقات شم خوش. البته دوستای خودی من، بینندای خودی من، بینندای مادر یاسمین جانم، سلام در کل کشین برسه. انشالله. سلام دوستای عزیز، بینندگان محترم، خوبین، خوشین، سلامتین، جورین، بخیرین؟ تشکر، سلامت باشین که خیر از مو هستین. آخر برنامه. سلام دوستای عزیز، خوبین، خوشین، سلامتین، جور باشین، سلامت باشین، در هر جایی که هستین خوش باشین، سلامت باشین، خیر از مو باشین که آبه یاسمین جان سکینه سلیمی د خانه از مو آمده، د خانه پدر جان خو آمده، مادر جان خو آمده. تشکر شما، سلامت باشین. آره آتای جان، وقت که سیمرانی چپانه شروع ده. السلام علیکم دوستای عزیز، امیدوار هستم که جور و صحتمند باشین. دوستای عزیز، خوش آمدید به ولاگ جدید آبله. تشکر عزیزم. حالا موضوع برنامه رو بگی چیز خبره. خاله راست میگه، بس کل بیننده هم خوب راست راست میگه. انو چیز دوستا، امشو مادر الیاس، مادر یاسمین خو ره مهمان کده. دوستای عزیز، ما خدا رو شکر خوشبختیم، خوشبختیم، خیلی هم خوشحالیم که کنار عزیزای خو هستم دیگه. شرمنده آبه مهسا خوار خو شدم، آبه مهسا خوار خو گفتم آقای بنده خدا گفت آقای فردا شب مهمان از ما شو، دیشو رو گفتن. گفتم نه جان آقای، ما قدر خستم، یک دو شو ممکن خیر از اینجا بس مهمان تو مشم. که بودی که در مدقه شم یک روز من که آتای الیاس زنگ زد، گفت که ما هتل رو بوک کردم، حتما 100% فردا شب مهمان از ما و آبه الیاس جانی. آتای الیاس جان از انگلیس زنگ زد، نه وای جان؟ آره، گفت که ما هتل رو بوک کردم دیگه. ما وقتی که او رقم گفت دیگه از حرف شی بور شده نتونستم، گفتم خب باشه از نه جان. این الان شرمنده آتای مهسا از نه خو، از آبه مهسا خوار خو که ما یار قبول ندیم دیگه. از تشکر از آتای الیاس از نه بنده خدا دیگه از پیش همی شوق کده، ذوق کده، آبه یاسمین آقای خو دعوت کده، آبه الیاس جان ما رو دعوت کده، آقای غلامی از نه خو دعوت کده، بچه هایش دعوت کده دیگه. دوستای عزیز، ما خود میمونیم، ما به میزه کسی میزویه. آره، امی آقای غلامی جان مهمان شخصیه. آره. امی مو میزوی، پیزی مو میزوی. دوستا یک بخشش باشد، مر ببخشین که ما تایتک از پیش دوربین رفتم او طرف، نوسی ما ویلک کرد، ما گفتم او بی جای نره. آشپزخانه هم نبره، او بی جای نره. بخشش باشد دوستا. قد از مو باشین، برد که بره، که مو ره آبه الیاس جان، آتای الیاس جان مو ره د کجا مهمان کده، د کجا مو ره مبره، مقصد د خانه‌ش نیه دوستا. باید قد از مو بره. دوستای عزیز، ما میگیم ده هتل، ولی ده کدام هتل نمیگیم. آره. اینا دیگه آبه الیاس جان منتظر ده پایین. دیگه باید که بری در ادامه میته باشین مهمان. دوستای عزیز، حق ماشینای عروس مو گٹ خورده. ماشین عروس رفت رد شد، اینالی مو در ای شابالاهای، آره. انا چیز نه، او تقدر رو افت که زوریاش پیاده رفت. دیگه اینال مو چیز موری دوستای عزیز، مو ره آبه الیاس جان ده هتل دعوت کده، ده هتل و این رضا لالیم که سر راننده یه. دیگه چند دانه ریکشه اینمی تر پشت سر همی. دیگه دیگرو که از پشت از مویه، مو ماشین عروس دیگه نه بابا، عروس عروس آمدی پیش موری. بقیه از پشت از مو ماین تر پس. دیگه برد که بریم بخیره. به به دوستای عزیز، ده ای هتل خوش نصیب. ده اینجی دعوتی دیگه دوستای عزیز، آبه الیاس جان مو ره اینجی مهمان کده. دیگه ما ای مینر خیلی آرزویش داشتم، چون ده ویدیوهای زیاد سیل می‌کردم که خوش به حال شده ای هتل موره. کاش یک روز شونه ما هم برم. اینالم دیگه دوستای عزیز، اینه ده هتل خوش نصیب امشو مهمان آتای الیاس جان، آبه الیاس جان، آقای خو از نه خو هستم دیگه. دیگه برم دوستای عزیز، چیز غذاهایش رو بخورم. غذای از اینجا قدر خوشمزه هم است. آره دوستا، از او طرف شی نه نمی‌تونم دیگه، الا برم داخل متل بقیایی. آرزو جان خراب شده جان آقای؟ ما کور شده. ها؟ ها گل آقای خو. خانه آبه الیاس آقای، مهمان آبه الیاس آقای. امی تو بینگرین دیگه، ما آمدیم در هتل خوشنصیب دیگه، خیلی یک فضای زیبا، یک جای خیلی قشنگ دیگه. مهمان آبه الیاس جانی دیگه، باید که بری داخل که چی خبرایه. چه فرش جای قشنگ، حیران مندم. خود جان کامرامینه دیگه. داشتم پنجره بسته. السلام علیکم. تشکر عزیزم، دست درد نکنه. سلام به شما، سلام به دوستای مهربان شیم، بیننده‌های عزیز شما. امید در هر جایی که هستین جور و صحتمند باشین. خوش آمدین امشب در برنامه از مو. دوستای عزیز دیگه، مهمان آبه الیاس جان دیگه. دوستای عزیز، چک آبه الیاس شما بچه‌های ایز مانی دیگه. یعنی دوستای عزیز، امدیم در هتل خوشنصیب. آتی نان مخوری؟ جان؟ مگم نان درکه؟ آره والا، یک نان تر میشه و درکه کردیم. بیا یا بیا سمین. کویز نه، تو حتما مخوری دیگه که امده. سلام نمیدی یک دفعه؟ موبایلم کجا کدی؟ دوستا جمع جمع شدیم دیگه، می رقم نه، ما کمرمینی نم، بخششیم. آقای غلامی، آقای یاسمین، کمرمینی کنه لای. دوستای عزیز، گوش میدین دیگه، مو فضای قشنگ، دیگه خواهرانه، مادرانه دیگه. دوستای عزیز، خوش داریم، خوش می‌گذره. مهمانان دیگه مزاحم از ما نباشید، نشینید دیگه. دوستا جایشون خالی است. بسیش دیگه، بشه. آره دیگه، کامران جان، یک رنگی قشنگ است. شش تا دختر دیگه. آره، ماری شیرین. ماری جان بخیر. ای بابا، کور شد، دل خو شد. آره، ماری جان، حتیمه جان، سلیمی جان، ماهی، الیاس جان بخیر و خوش. خدا پشت پناه همه مسافرا باشه. دیگه راست میگی نه؟ ما به دل خوش داریم، شش نفر، شش نفر همه بیاریم. بخیر، جان زام جور باشه. آفرین. آره، حتیمه جان هم دیگه جز اولاد آبی میشه. جای خود تشکر آبجی جان. به به، به به، به به. ایش از کیه؟ دست آقا جان درد نکنه. چادر چی قشنگ و مشنگ. به به، به به، به به. تشکر آقای جان. یاسمین، ایش از یاسمینه برای خاله. یگانه. یگانه خاله. نه، خاله بله، هیچ باشه، معلوم شده. بیننده‌های مشکینه، یاسمین جان، هیچ قربان دار ماما. ایشم از برای خاله. ای، اصلا ایشم از سیمرنه. یا پول ما. به اینجی. یارش به اینجی مامانی، بودو، بودو، بودو. ایشم از برای. آنا، ایش مامان جان، ایش. آنا، خاله شی. دوستای عزیز، برگ سبز روزایی در پیش دیگه. آقای خود کمک کرده، خوش شده. بخیر تو نکنی، بخیر تو. شما ارزش مزی وطن بود. تشکر، تشکر. دیگه یک تشکری خیلی خاص، خیلی متر خاص ناب دیگه از باشه. یک تشکری خیلی خاص از یازنه جان که ما را میقدر قدر کده، میقدر مهمان نوازی کرد، دستش درد نکنه. خدا بچای شما رو بیدیه. خاطر الیاس از یک گلو تشکر. از طرف خاطر الیاس زیادتر خلاصه دیگه. نه، نه، دوستا، یک دفعه چی چیزا کردن. دوستای گل نازنین، امی که دیدین امشب مهمان آبی الیاس آقای جان بودیم. تشکر از یزنا جانیم، تشکر از خوار گلیم از آبی الیاس جان. خدا بچای شما رو بیده دیگه، میقدر قدر عزت ده، چی کادوهای قشنگ قشنگ. دیگه این لباسا دیگه بلدی از ما واقعا کم پیدا و خصوصا در ایران. دیگه دوستای ایران، دوستای عزیز که شما که در ایران مقامین دیگه این پارچه‌ها در اون خیلی آسانی گیر نمیه جان. باش ماما جون، باش. دیگه خیلی متر قشنگ قشنگ بلدی از ما دو جور سوت گرفته، خوب متر قشنگ، رنگای ناز ناز. دیگه اینی یک دست لباس از سیمرن جانی. کجایه؟ اونا نه، من خاله جان شی. Disconnected. اینی دیگه دست لباس از سیمرن جانی. اینی یک دست لباس از کیارش جانی. اینی دیگه دست لباس از کیارش جانی. اینی از بابا یاسمین جان. خوب متر پیشاپنج گلدوزی خیلی قشنگ اینا. خیلی قشنگ، خیلی بود خوشگل دیگه. اینی یک دنه لاته جارجی که مت دیسکوگی، بافتگی، قد یک دنه انگشتر، قد دو تا پینگی خیلی قشنگی، یه خط و یک دخترایی. دیگه اینی یک لباس سود از یاسمین جانیم، قد شلوار خو، قد شال خو. اینی یک جور سود از یگانه جانیم، قد شلوار خو، قد شال خو. تشکر از آقای جان، خیلی آقای جان خیلی زیاد. جور باشه، دست درد نکنه. تشکر آقای جان، سلامت باشید. تشکر. انشالله. صدای گلی خیلی بلند نکنم، صدا کش نکنم. تشکر از کل عزیزای دوستای که اینجا کنار از ما بودن. خدایا خیر ده، انشالله همیشه ایام شاد باشن و خوش باشن. دیگه دوستای عزیزا، شما که گفتنی ندارین آقای جان؟ انشالله. سلامتی بگیرد. تشکر. انشالله مسافری بخیر. تشکر آقای جان. خب، دوستای گلی نازنین، ویدیو قدر طولانی نشه دیگه. انشالله از خانه الیاس جان حتما ویدیو تهیه کنم، در خانه شما آمد خدا را. آره، آبی جان. انشالله از خانه الیاس جان حتما برنامه داریم دیگه. دوستای عزیز، این بود از انشالله مهمانی که مهمان آبی الیاس جان، از آبی الیاس جان بودیم در هتل خوشنصیب. خیلی هم شاد شد در قلب کویته.